أنا ما أنت مدينة تكون مجمع أبابا نعهم آميني زهزبي تواحد زلزب عفتشو زهزبي تقولي مقدفو أبا سلد بمينغان أبا مينغان حجنا على السوشيال ميديا لنا تجارو جد بتعمينا نحزن انسسا دفير لا بقلص موصيوزي أقولات هم زخنا لا هم هزي يسولك على وردنا لسه 14 دشش حمنا فولو لا خاص زي بقى أنا متعمي لحزننا يا ما تكبر تقدل على سونا تتكبر على زيوم غير مربات نحزلكم ما تسأل لغز سلامات دك عبيتها ما غنيكم دحنا ديكم قاعد احنا متقنا يوتيوب شانالي شانال زي حدش لو سبسكرايب مقار بيت سبيخونو قربنا مدينة متينا لايك كومنت شير مقار يرسعيو نتنا مدينة موتيفيشن باي بونا ساينس ناغورو تخوينو بونا اچاف مهنطس بريت انها من كلاخليو غرغوسيو ان بونا تصيصات كبونا ليستات لفولين بمنتايو ايش حدا ستورم حتى ستورم سالساي معكم تخيل يدبر له واو كنت قبل خلاص وقع مو انت يا عم توقع بس منه ما توقع هي عندي الوقع كله امر هم يودي وين خاطر امرنيا ويتخلي همين غامر حس خما بيني مالتي همين خاطر واقع عندها انا شو اللي واقع له ويت بنا ستيقي نقرنا يغفي نقول صدقيه واي اتاخذ لها أرني أخا إندينغ أرى موتشيزي يا ولو بعد تفتح لنا حتصير لنا قلل لنا بزح حدش نجارات لا أو نهلكم دحيزلكم سلام المساهم يا فولو ناقوركم دي بالفولو اللي فلتوا سبسكرايب ناقوركم ኢትዮጵያ ብቻ ሳይሆን አንተ አፍሪካ ውስጥ እንድትወጣ ፈልጋለሁ ኢንተርናሽናል እንድትሆን ፈልጋለሁ እንጀምረው ሰርተሃል በጣም አይቻለሁ ተስፋ ሳትቆርጥ በጣም ብዙ ሰዎች እየተረቡ እሱን ሳትሰማ እዚህ ደርሰሃል እነዚህ አይነት ሴኩሪቲ ይዘን መዞር ማለት በጣም ተማምነሃል ማለት ነው በአላማ ከእምነት ነው የሚጀምረው ተረዳኸኝ አይደል بعد فيديو زين دحر موتيفيشن تلي خوينكم هل تعينت فيديو موتيفيت قوركم مملخ ندعي فلتينا هذه ادوناي الجور صراحه قليل يخوني تعامل لجانا صراحه قول له نوع عليه يخوني صريحنا ايشو سبيد ستريم من الجوري فلتي بزح نغرات يغاطي ما اديسا معات نغر تراي معات سويا فغرام نغاري ترايني شارب بحمش تشح في شدش الشات اسواتني وين بولك على لقرمو بروموت قورو يا إثيوبيا بروموت نمقار لقرارمو بتالي أوزنا عدوا موزيم رسبك على خون بدن بنتنا على نيرو منامن نعرضنا ينقرقن لقرامنك أحد قالنا ترقم منام ضد حري مس أي شو سبيد كجانا جيرزنا إثيوبيا أي شو سبيد زي المثل حزوا خير إذا تعمل زحنا قريت سعيرو لنا تعمل قرم تخفي له منام نقري خون يلسار حقنا قال خون نيك اللي القرم نقري جيرنا أنا تعمل تموتشني أو زي على حسابكم أكمل سيكشن أوف فلتون ياهم ناطن. هاتشنج أركي تما تودي أدي أشلنج خا. واي وندمي. أكمل ليه توي خاودك؟ ذا فيديو زي مسرح واتاي دي تزيل إنه مسيلكم دك عبيت أدونا إلى ورسي مسيلنا. أدونا مزحت يوم ساعات استخوين يتقرأ إلي والهمزة تقرأ مسيلي حجز زعمنا من قلل ولو ساعات النيونا. سلال فولت يتهزي تقرأي سلال خونه بدن بيفولتايو سلال سوشيال ميديا يكواقع خذ السوشيال ميديا لنا تجارس تاي غيرو تاي ملاش منه سلال فلتيو بقى عيدو يقراكيو دي ساعه خوينو سوشيال ميديا مسل فولت هزي لقصلن بيس او تقرأي لنا سوشيال ميديا انتقم ساتس زي اي خونتي دازا سرحنا مالت حدا وطاتس 100 شح تشالنج تو هايواتو 100 شح متايس اندي فيديو تسرح اندي لمن ايتلمي بقى اندي يسوي فيديو لي يسرح بزا غداي زي لي يسرح سو كيليقا زلت رأي فيديو زيل تسرح بزعزا انتزياس زا تشالنج زياس لعلي حدا نت 5 مليون 5 مليون فيو ترأيات خونيا ناخذ لسه تسوسيا مالتي كن كافتم قلت نت مليون منامس 100 شخص فولو لي يقبر هزي حيس خاص عامل خاص سوشيال ميديا تقراي منام كتل حب 4.5 مليون فولورز ني وادنا يخزي تقراي منام على الباشا قد تدخل 500 شحال لي مهله وين يرونا
للا على فولورز نا تقراي تيك توكراتكو 300 شحال زعيا مثلني ناني عوتشي يا سالله عوتشي عند كوميدي سلالو خان السرح قلدوس حقوم إرتران زعل فولور يلوم مكخوني خول يوم نان رأسه الرأي ورأسه من زسرح الزخول لا يسرح ناس روح خذ وزن حساس قدايا لا زال اللي تادي يامبي 100 شحال يعني راه بطعمي اللي دبرنا إرتران كسروا يوم زال اللي تونا نيتورك أكسس نش نشروا مفلت تيك توكرات البالنا سوشيال ميديا سات نش حمش يمشي فولورز نيو أو سدت للو إرتران بجاي من قد يحسوا أو عدل للو يلوي أو سوشيال ميديا يلوي نيتورك يلي بتالي لتهم يوتيوباتهم تاريخنا نش نيو معت أو يوتيوب لينك أسعوس إرتران بقى سبسكرايب ورم سلمتني بقى على 100 شح 80 شح قليل دس يوم دول يتحاور يوم ممكن نسرح سو تبرت تتلقى إخاكم تتحقق تلقى كخفاءات كوتم كل ناس أتخون تلقى كوي نجارات لفتار للحق زكاة بيس بزي خفاءات زي همزي الناس أبينا كنا سحب تعمي اللي دبر لنا تشينجنا ودجبار اللي جباكم غيرهم يخم متشهم ودجبار بتعمل كوري جباك عزحة وقتات من برتتاع الخطر أنا تيك توك فولورز خلتي متشح كذي مالخا وقتات زي ناس ودت نكي خاد بنا نسافر بأس نكي جمر جزاء خطر برتتاع الخا تشينجنا اللي تخوله غير خا ودجبار اسكو زين فولورز زين اللي من لقرش كسوس اللي دلي خوني درجتي كفلت له درجتني وسرحني اول تخير سويو تشنقلهم يقولتني وسرحني وكسرح يخلي من قفتانا مشت سرحس نكوص يعني رازا انتن يخونتي من مالتي يخون فطار له لنا يوعلني يونا السوشيال ميديا لنا تغارو جن بتعمينا نحزن انسسا دفير لا بجلص موصيو زي اقوالات هم زخنا لا هم هزي يسولك على وردنا لسب 14 شش من فولو لا الخس ازي بقى انا بتعمي لحزننا زون قلعو زيهم نغانوس بسفرتو ايسوم سدت خيدم الخاص هم يغير خاطو قصم عاوز ساعه تقارس منغستي يلنا قليلنا بعنا نعنا اينا بعنا لعنا تلي تحقاقيزنا كخفات نصات لي خوي ناس هم زو درجه محدق ودق مقلب فولو تتولو ياس لعلمي تشفلو دق مقلني انا سوشيال ميديا بعنا مملعنا يانيرنا ግን በቃ በጣም ያነ ደቢር ነቃ እንኳን በሶሻል ሚዲያ እንናበር ሰዓት ላይ መሆንና በሶሻል ሚዲያ ተነብር ስትንፋስተት ለና ቀደም ደፊንኩም ናኔርኩም ለኾነ በጣም ይልብር ቺንግ ብራዘር ይሞቻ በቃ ምንም ለደበር ነገር ይወዲ ያው ለስራህ ካም ብላሲ ይሞቻ ዝቪዲዮ ዚሲ ከቢድ መልእክቲ ነው ባይዘ ለኾነ ማለት ናዓሊ ልክ ጥይቅል ገረን ቪዲዮና ሁሉ ሎሎ ፖይንት ሲ ሓደስ ጌጋ ክብደ ይኻል ኻን ምክንያቱስ لخونا ناتشينجي فيديوهات يعني معات ينقدن نيرنا أبينا نحنا لخونا هم لخونا سي بقولنا للأساس فولو الجبر مسير ليس معنا عين سات نينا مثلني معناتوس زلو لو خلي وانا دقاقي مخازرة من نقارسر اللي فوتينا بچا تعميتو موچين ايديو نازي ناتكم حسابك فرد سلالدلي أو كومنت حسات اللي تعرفون منامسي ميبي زلولو لنا جرس تجواراوي إني مالتي إننا ناطنا مدنا ሰበር ዜና በዚህ ሰዓት ተሰምቷል። አይሾ ስፒድና እንዲሁም ደግሞ ቡድኑ ግብጽ መግባታቸው ተገልጿል። ታዋቂው የዩቲዩብ ኮከብ አይሾ ስፒድና እንዲሁም የቡድኑ አባላቱ በኢትዮጵያ ለነበራቸው ቆይታ አድናቆታቸው ገልጸው በሰላም ግብጽ መግባታቸው አረጋግጧል። እስካሁን የኢትዮጵያን ሕዝብ ያሳየን ፍቅር ወደር የለውም፣ ኢትዮጵያውያን የፍቅር ሕዝቦች ናችሁ ሲሉ ቲሞቻቸው እንግዲህ መልእክቶቻቸውን አስተላልፈዋል። እናንተስ አይሾ ስፒድ ግብጽ ስለመግባቱ ምን ትላላችሁ? ሐሳባችሁን አጋሩን። ፎሎ በማድረግ ቤተሰብ መሆናችሁ አዘንጉም። بس بتعرشة سبيد كايتيبيا وطينيو نرودنت التهراريو لقق شارب شديسة شحتا بوشيرولو تايدا ايقر ينادي حدش نقر سر الغونة إلا حيزي الخمتينيو كل سنة الزنطلة بس هزب زكوعة نتدحقز الزنطلة نتخاب لي بيها دوصوة بنقر الزنطلة نحقازي كوايد الزنطلة زب زخمين عن قبرة والي حاجة تدحم مكاخة تدحم مكا تدي حقز تدي ساتر سبيكوا عزي بقامين تتقبر إنك أدول لعلك سلازي حجي إتيا ما أبات بهالو قانك إتصوم حالي فيه حالا فنات وسيدكم مجم أبابا نعاهم آميني زهزبتا واحد بزدال زبعافتش زهزبي تقولي مقدفو أبا سلاد بمينغان أبا مينغان حجنا السخاتكم أبا يلزخل لهزب واتي إلو بعالوهم حالا فنات وسيدكم كأسو أب كمزا أركبوا لكم تركبنا لكم أبدا حاسرة قزين تزيجيركم بالوخ نقرأكم زنبولك جزا خفيتكم نايولك تجاور دلهم ولا أنا مسهم ما تنقطع مسيات الننديا زي نت مسام دلك جنزم نخرص السعودية مزغب بحق خحط اليوم تبع لنا
هم راكم مهم أزو فيديو زلا حدش نقري واللي بتشاهدون فيديو إذا حزلنا راكم سقطوا لكم ساعات لكم لايك كومنت شير مقاري ترسعهم حزلا سبسكرايب مقار بيت بيقولنا حدش إحنا تيازا شانال ديا بفتنة نتياني نبتعمي أفزات إني أدحر لقوله جيزينا حزلا سبسكرايب داقور واي ቸኮልኩ ትንሽ ያው ደግሞ እኮ ሲይዙ እኮ ዋዋው ብለሃል። አይተዋል ቪዲዮ? አዎ ስገባማ እንደዛ እንደ ውሻ እየጮፍኩ ነው የገባሁት። ላይክ ከዚህ በፊት እኮ እኔ ምናምን ስላየው እኮ ነው ስጠረጥር ያልተከተብከው መስላቸው ነው የያዙ። ወይዘይ ማለቲ ናቲ ፀጉረ ዝተካካይ ብጣዕሚ ይሙድል ተሓዘሉ ኣይገልጾይ እርኒ ኸሚማት ዋይል ወፀሚማት ቀልዲ በቃ ርትባሊ ዳወደቆ በቃ ፍልሕ ኢለ ሓዲራ ግን በቃ ሙሉእ ከምፀ ይቃል ኮይኖ ዝዶ ኣይካዲ የመተግበር ትዕድልት ያለ ሰው ነህ። ትተገብራለህ። ገባ ለዓላማ ለህልመት ትቆማለህ። ማን ነው እንዳንተ እስኪ ዘሎ የገባው? ማን ነው እስኪ እኔ ከዓለም አንደኛ ፀጉር ቆራጭ ነኝ ብሎ የተናገረው የወከለው እስኪ ራሱ ማን ነው እስኪ ልንገርህ። አሁን ሊስቁብህ ይችላሉ፣ ግን ታየዋለህ የምትደርስበት ደረጃ። ጀግና አኩርተኛል። በጣም የማመሰግነው እና በቃ እኔ ሞክሬያለሁ። ከመምጣቱ በፊት ቪዲዮዎች ሰርቻለሁ። ሲመጣ ላገኘው እንደምፈልግ ሰርቻለሁ። ሰው ፀጉሩን እንደተሰራ ቃለሁ ከሁለት ቀን በፊት ግን በቃ መሞከርና ልነግረው ፈለኩ። ምክንያቱም ለፍቻለሁ፣ ቪዲዮዎች ሰርቻለሁ። አሁንም እንዲያየኝ እንዲያውቀኝ ፈለኩ፣ ሞከርኩ። እሱ ጋር ሳልደርስ ጋርዶች አስቆሙኝ። ይሄ ነው የተፈጠረውና እኔ አላፍርበትም። ባይዘወይ ሁሉም ነገር የሚሆነው ለምክንያት እንደሆነ ማወቅ አለብህ ናቲ። አንተ ማወቅ ያለብህ ህልምህንና ዓላማህን እውን አድርገሃል። ዓላማህ ምንድነው? የዓለም አንደኛ ፀጉር ቆራጭ መሆንህን አሳውቀሃል። ቃልህን አውጥተሃል። አየህ፣ ቃል እውነታ ነው። ልንገርህ፣ ቃል ማለት እውነታ ነው። እውነታ ደግሞ እንደሚከተል እርግጠኛ ነኝ። ሜቢ ከሳምንት በኋላ ሊሆን ይችላል፣ ከወር በኋላ፣ ከሁለት ወር በኋላ እነዚህ ተራቢዎች የዛኔ ይፈንጩ፣ ችግር የለውም። የዛኔ ግን ጊዜ ሲመጣ ማንም ሰው አንተን ሊያቆምህ አይችልም። ታያለህ። እምነትህ ብቻ እውነት ተግባር ላይ አውለው። እንደ ዛሬ አኩርተኛ አታውቅም። ልንገርህ፣ ለአንተ መተህ ማለት ነው ስትገፈተር የዛኔ እኔም he's my barber, he's the best in the world ምናምን ብዬ ስናገር ገፍትረውኛል። አንተንም ብቻ ለምን እተማመናለሁ? በተግባር አምናለሁ። የሚተገብር ሰው ደግሞ ሁሌም እኔ ያነሳሳኛል የበለጠ ማለት ነው። ስለዚህ ጀግና ነህ አንተ ናቲ። በምን ተአምር ድልን እንዳትሰማቸው ተራቢዎቹ። በጣም ትክክል ነው የሰራው። ትክክል። ቴንክ ዩ ሶ ማች። በጣም የማመሰግነው ስላደረስክልኝ። ስማ ጌም እንጫወት እስኪ ማለት በየም እንኳን አሸንፋለሁ። በየም እንኳን ያደም ሃሜሊ የህምዚ አይነት ለኾነ አይዲያ ሃሊዮ ብቻ አውዚ ላይቭ ስትሪም ዚ ማዓት ሰዓት ከምስጎን ልግቦኦም ሰዓት ነይሮም የምና ካብዞም ውሕዳት ሓደ አዶናይ በጣም ልገርም ስራሕ ስለልሰርሐ ኩሉ ሰብ ማዓት አንጨብጭውልኝና ናቲ ያው ሞኪሩ እዩ ሓውዳ ተገፍቲሩ እዩ ዳበይ እድዒ በቃ ኣባይ ፍትሕ ደልኹም ሰባት ይኸምና ጣዕቢትና ልማዓንቲ መደብና እዚ መሰል ነር ቪድዮ ዝተፈቲኹም ሓዝላም ተለመደ ላይክ ምጋሪ ትረስዒኹም ዝዳ ሓደሽ ለኾ ሰባት ሳብስክራይብ ምግባር ቤተሰብ ይኹኑ ዝኾነ ዓይነት ሓሳብ ተሃሊኩም ኣብ ኮሜንት ሴክሽን ኣምጥናኦም እስካብ ቀፃሊ ብሓድሽ መደብ ንጋነ ይሞችኹም።